سنڌ اسٽوڊنٽ ڪليڪٽو پاران پريس ڪلب تي احتجاجي مظاهرو ڪيو پيو وڃي، هتي موجود اڳواڻن کان پڇنداسين ته هنن جو ڇا چوڻ آهي. آج پروٽيسٽ ڪرني ڪا ھمارا جو بيسڪ مقصد ھي وو مقصد جو ھي وو يه ھي ڪي لاھور ڪي اندر ڪل اور پرسو ڪي اندر ايڪ اسٽوڊنٽس ني پروٽيسٽ ڪيا ٿا جو پروٽيسٽ جو ھي وو رليٽيڊ ٽو آن لائن ايگزامس ٿا اور فيس رڊڪشن ٿا جو ڪي ھماري پاس دو موٽوس ٿي اب اسٽوڊنٽس ڪي ساتھ وھان پر پروٽيسٽ ڪرني ڪي اوپر پوليس ني ايڪ پراپر ڪريڪ ڊائون ڪريئيٽ ڪيا تقريبن 30 اسٽوڊنٽس جن ڪا مجھي سنني ۾ آيا ھي ان ڪو يو سي پي سي گرفتار ڪيا گيا ھي پروٽيسٽ ڪي دوران اور اس ڪي بعد جو ھي ان لوگون ڪو جو ھي ڪل رات ڪو ايڪ اور رپورٽ آئي ھي ڪي 4 لڙڪي جو ھي ان لوگون ني اور اريسٽ ڪيي ھي. لاهور جي شاگردن سان يڪجهتي جو اظهار پيا ڪيون انهن شاگردن پنهنجي فيس جي ريڊڪشن لاء ته جيئن انهن جي فيس گهٽ ٿئي انهي لاء ۽ پنهنجي فزيڪل ايگزيمز جي خلاف هڪڙو پروٽيسٽ ڪيو پوليس وارن انهن کي تشدد جو نشانو بنايو ايترو مارين جو آئي سي يو ۾ داخل ٿي ويا شاگرد شاگرد ان آرمڊ ها انهن وٽ ڪي هٿيار نه ها هو وڙهڻ نه آيا ها پنهنجي حق لاء روڊن تي احتجاج ڪرڻ آيا ها ته اهو اسان جو حق آهي انهن شاگردن کي جن کي اريسٽ ڪيو ويو آهي اسان مطالبو ٿا ڪيون ته انهن کي رها ڪري ڇڏين. لاهور ۾ بيگناهه اسٽوڊنٽ پي پوليس ڪا جو لاٺي چارج هي. جو غنڊا گردي هي اس ڪي خلاف حڪومت ڪو هم بتا سڪين يه حمل قابل قبول نهين هي ڪيا هم ني يه ملڪ اسي ليي بنايا ٿا ڪي طلبه اپني حقوق ڪي ليي نڪلين ان ڪي ان پي اوپر ڊنڊي برسائي جائين ڪووڊ مين جس طريقي سي ناقص پاليسيز ڪي ذريعي آپ ني تعليم ڪا بيڙا پهلي سي غرق ڪر ديا آن لائن سسٽم ڪو نا ڪسي منصوبي ڪي تحت لانچ ڪيا گيا بلڪه جس ڪي ليي نا ٽيچر ڪي بنيادي ٽريننگ ڪي گئي اور نا هي اسٽوڊنٽ ڪو اس حوالي سي پريپيئر ڪيا گيا اسٽوڊنٽ جب اپني حق ڪي ليي نڪلتا هي تو آپ اس ڪي اوپر لاٺي چارج ڪرتي هين يه ڪهان ڪا انصاف هي. هماري جو ايجوڪيشن سسٽم هي وو ڪووڊ ڪي وجه سي بهت افيڪٽو هوا هي افيڪٽ هوا هي هماري آن لائن جو ڪلاسز هو رهي هين اس حساب سي هماري ايگزامس بهي آن لائن هوني چاهيي ڪيونڪه جتنا هم ني پڙها هي جتنا هم ني سيکها هي آن لائن ڪي حساب سي تو يه تو ڦر غلط هوگا نا ڪي همي فزيڪل ايگزامس آگي ديني پڙ رهي هين تو هم صرف يه مطالبه نهين لي ڪر آئي بلڪه ڪل اور آج جو هماري ساٿي هين پنجاب مين جن ڪو ڪل سي لاٺيان ماري جا رهي هين لاهور مين جن ڪو ڪل سي 36 36 طالبه طالب علم پر ايف I R ڪٽي اور ان ڪو فزيڪل ريمانڊ پي 3 دن ڪي ليي جيل ڀيجا جا رها هي ڪيا وو ٽيررسٽ هين نهين وو ايڪ طالب علم هي صبح هماري ڪامريڊس ڪو گهر سي اٺايا جا رها هي پوليس آ ڪي ان ڪو گهر سي اٺا رهي هي وو ڀي ودائوٽ ليڊي پوليس ڪي ان ڪي گهرون پي ڇاپي مار رهي هين. اسان کي پڙهايو وڃي ٿو آن لائن ۽ پيپر اسان کان فزيڪل وٺڻ جي جيڪا سا اهي ڪيئن ٿا اسان کان گهر ڪن ته اهو هڪ انهن جو ناجائز مطالبو آهي ۽ اهو اسان جي مٿان هڪ قسم جي ڊڪٽيٽرشپ آهي جنهن ۾ اسان کي ڪائي آزادي ناهي ته اسان پنهنجا جيڪي آهن سي فيصلا خود ڪري سگهون يا جيڪا اسان کي آزادي اها ته ايٽ ليسٽ هجڻ کپي ته جنهن حساب سان اسان کي پڙهايو ويو آهي ان حساب سان اسان کان جيڪي آهن سي ايگزام ورتا وڃن. شاگرد پنهنجي حق لاء احتجاج ٿا ڪن ته انهن کي گهرجي ته انهن تي ٻارن تي تشدد نه ڪيو وڃي ۽ انهن کي انهن جو حق ڏيو وڃي اهو صفا غلط ڳالهه آهي ته توهان انهن تي تشدد ڪري انهن کي صفا ڊيڄاري ڇڏو ٿا ته توهان پنهنجي حق لاء به آڏو نه اچو اها بلڪل به غلط ڳالهه آهي اسان جو اهو ئي مطالبو آهي ته انهن شاگردن کي ڇڏيو وڃي. هن جو چوڻ آهي ته لاهور ۾ بيگناهه شاگردن کي گرفتار ڪيو ويو آهي انهن کي آزاد ڪيو وڃي. ڪئميرا مين فراز ميمڻ سان گڏ Sadiq Soomro, Awami Awaz T V Karachi. Visit ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.